بسم اللہ الرحمن الرحیم۔ یاسین صابر حسناݨی بلوچ ہے، اصل اچ چوٹی بالا دے ہن۔ اڄ کل چوٹی دے لمیو فاروق لغاری دی ݙنڈی دے نال بانسیں دے پرو گھر بݨائی ٻیٹھے ہن۔ اے نامور سرائیکی شاعر ہے تے انہاں دا شاعری دا استاد ہے فرید ساجد۔ تے سئیں فرید ساجد دا ادارہ دامان پبلیکیشن ڈیرہ غازی خان ناشر ہے، جنہیں انہیں دی کتاب زاریاں چھاپی ہے، جیڑھی بڑی مشہور تھئی ہے۔ ایندے ݙوہڑے غزلاں مشہور ہن، تساں وی سݨو۔ نت منگدی ہئی اوندے قرب دے پل، اڄ دل دی آس پڄا آئے ہیں، الوا آئے ہیں۔ اوندی جھوک دے تلخ ماحول دے پل گھٹ صبر دے بھر بھگتا آئے ہیں، الوا آئے ہیں۔ ایہو حال ہے وصل دے لحظے دا، ہر آس دا منہ چھنبھوا آئے ہیں، الوا آئے ہیں۔ کیا تھی پیا صابر سال کیتے، جے ٻاکاں ٻک وچ پا آئے ہیں، الوا آئے ہیں۔ دل مست نشیلی اکھیاں دا مستانہ تھیندا ویندے۔ اوندے ناز انداز ادائیں دا دیوانہ تھیندا ویندے۔ دل پاڳل پیار دا پاڳل تھی پروانہ تھیندا ویندے۔ وت صابر اوترا میں کولوں بیگانہ تھیندا ویندے۔ میݙا چینل سبسکرائب کر گھنو اور اپݨے وسیب دے قلمکاریں دا مواد وی، کلام وی، تعارف وی سݨدا رہ ونڄو تے یاسین صابر دی زاریاں وی پڑھدے رہ ونڄو، کیونکہ کتاب دی یاری ساݙے شاعر دی حوصلہ افزائی ہوندی ہے، مصنف دی عزت افزائی ہوندی ہے۔